اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ آیو، میں ہݨے موٹر سائیکل کھڑا کے اندر ڳیا۔ کݙے ڳئے میرا موٹر سائیکل یار؟ میں سبزی ݙیوݨ ڳیا گھر۔ او دھاڑ وے یار، میرا موٹر سائیکل چوری تھی ڳیا اے، میرا موٹر سائیکل چوری تھی ڳیا۔ دھاڑ وے، میرا موٹر سائیکل چوری تھی ڳیا یار، میں ہݨے سبزی ݙیوݨ ڳیا گھر، دکان توں ہݨے آیا میں، روزانہ آنا، ہر روز آنا دکان توں ایں ٹائم میں گھر، ہݨے موٹر سائیکل کھڑا کے تھئی ڳیا، میرا موٹر سائیکل چوری تھی ڳیا یار۔ اللہ خیر ہے۔ اللہ اللہ، میرا موٹر سائیکل چوری تھی ڳیا وی، ہݨے ہی کھڑا کے میں سبزی گھر رکھݨ ڳیا۔ لا، کیا کیتا وے؟ کوئی اڳے دکان توں آنا، ہر روز ایں ٹائم سبزی ݙیوݨ ڳیا، چوری تھی ڳئی میرا موٹر سائیکل لالا۔ کر دے ونڄوں۔ لالا، بس کیا کروں، میں ہر روزانہ آنے، کھڑا وینے، ایسا پتہ بھی چوری تھی ویسی موٹر سائیکل۔ حالات خراب ہن، مہنگائی اتنی ہے، بکھ نچدی پئی ہے، عوام موڑا چھڑیندی بھلا تھاں۔ لالا، میرے کوں کیا پتہ بھئی یار، نہ کوئی میرے کوں ݙنگ ویسی آ کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے لالا؟ ٹھیک ہی وے؟ ٹھیک ہے لالا، لٹے کھڑے ہیں۔ کیویں؟ اے ہݨے موٹر سائیکل آ کے کھڑا ہے، میں گھر سبزی ݙیوݨ ڳیا۔ تے واپسی آئے ٻاہر موٹر سائیکل ہی غائب تھی ڳئی یار۔ اے تے حالات ہن۔ اچھا۔ کیا کرے بندہ؟ روزانہ آنا میں ایں ٹائم دکان توں گھر۔ اللہ، حالات خراب ہن۔ اڳلی چھت والی بھاݨی تے موڑا چھکیج ڳئے۔ صحیح ہے۔ ایݙو لاس والے چھکیج ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ کیا دیکھے، میں دکان کوں سݨی آواز۔ میں پتہ نہیں خیر ہے۔ لالے دا موٹر سائیکل شور شرابہ ہے۔ لالا لٹیا ڳیا، ہݨے سبزی ݙیوݨ ڳیا گھر، موٹر سائیکل کھڑا کے ڳیا۔ کیوں ہݨے، ہݨے ڳالھ؟ اصلوں ہݨے لالا کی۔ اے حالات ہن میاں، ݙیکھو۔ تھاݨے رپورٹ لکھاؤں۔ او یار، راوݨ ݙے، تھاݨے رپورٹ کریسوں، او والا پیسے مریسن۔ غریب بندہ ہے، موٹر سائیکل ڳیا، ہݨ بس لبھدے۔ راوݨ والا کوئی فائدہ کیا تھاݨے ونڄݨ دا؟ یار چلو، میں ہݨ غریب ہاں، ہݨ میں کیا کراں؟ چلو ٹھیک ہے یار، اللہ خیر کریسی، ٹھیک ہے، اللہ پاک ݙیسی، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ اگر اپݨے حلال دی کمائی ہے، اللہ دی آپ انشاءاللہ ویسی، ٹھیک ہے؟ ہاں، بالکل ہے ہی ساݙی حلال دی کمائی لالا۔ چلو، چلو، اللہ خیر کریسی۔ تیݙی منے نے لالا، اساں نہیں ویندے۔ چلو، کسے کوں پتہ کرے، اللہ خیر کریسی، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے لالا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، آئندہ بعد میں آیا نا، اللہ اپݨے بھلے خیال کیتا کرو۔ حالات بڑے خراب ہن۔ موٹر سائیکل آیا، لاکھ وارا کیتا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے لالا۔ احتیاط کرے۔ بالکل، بالکل۔ چلو ٹھیک ہے لالا، کرنا پتہ انشاءاللہ۔ ٹھیک ہے لالا، میں رل کے میرا موٹر سائیکل ڳلواؤ یار۔ لبھ ڳئے، لبھ ڳئے۔ غریب بندہ سبزی ݙیوݨ ڳیا۔ ٹھیک ہے لالا، آؤ یار۔ رب دے حوالے لالا۔ کون ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام لالا، کیا حال ہے؟ اللہ پاک دا کرم ہے لالا۔ جی لالا، خیر، خیر ہے، کون ہے؟ کم ہے تیرے نال کلے دا۔ جی لالا، حکم کرو۔ یار، حکم اے ہے کہ تیرا موٹر سائیکل چوری تھیا ہئی کل؟ جی لالا، تھیا ہئی میرا موٹر سائیکل کل۔ میں غریب بندہ ہاں، میرا موٹر سائیکل چوری تھی ڳیا لالا۔ او لالا، موٹر سائیکل میں چا ڳیا ہمی۔ ہیں؟ جی ہاں، جی ہاں۔ میں کھڑ پولیس والے کوں فون کراں۔ میرا بھرا، میرا وݙا لالا، میری ڳالھ تے سݨو، میری ڳالھ تے سݨو۔ لالا، میکوں ہے ݙاڈھی مجبوری۔ صحیح ہے۔ ہک سودی بندے دے متھے لڳیا، میں اوندے کولوں قرضہ چاتا ہمی۔ جی ہاں۔ او دی چو میرے گھر دے اُتے جیڑھا آ تے ٻیٹھا ہئی دیا۔ صحیح ہے۔ اوں آکھے، میکوں جیویں تیویں کر پیسے اڄ ݙے، میرے کول پیسے ہن کینا۔ صحیح ہے۔ تے میں ایویں لنگھدا پیا ہم، تیرا موٹر سائیکل کھڑا ہئی، میں چھک کے ڳیا ہم۔ صحیح ہے۔ میری کمیٹی کینا نکلی آئی، کمیٹی کوں دیر آئی، اوں آکھے میکوں تے ݙے پیسے۔ صحیح ہے۔ لالا، ہݨ میری کمیٹی نکل آئی ہے، میرے کول پیسے ہن پئے، میرا بھرا، توں جیہو سواں موٹر سائیکل آکھدا، میں تیکوں اوہو سواں موٹر سائیکل گھنا ݙیساں۔ تیݙی مہربانی، توں میکوں پولیس دے حوالے نہ کر۔ ٹھیک ہے یار، بندہ توں چنڳا لڳدا پئے۔ جی ہاں۔ ٹھیک ہے لالا، تیرا کم ٹھیک ہے نا؟ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے لالا، توں میکوں ٻیا موٹر سائیکل گھن ݙے جُل۔ جی ہاں، جی ہاں۔ شو روم توں جُل کے گھن ݙے۔ جُلو، تیکوں موٹر سائیکل گھنا ݙے۔ ٹھیک ہے لالا، آؤ جُلو۔ بندہ توں لالا چنڳا لڳدا۔ جی، اتھاں نال دکان ہے، میکوں شو روم ہے، موٹر سائیکل اتھاں گھن ݙے والا۔ لالا، جیڑھا پسند کریسو تیکوں اوہو موٹر سائیکل گھنا ݙیسوں، ٹینشن نہ گھنو۔ میکوں سستا موٹر سائیکل گھن ݙے والا۔ میں تاں وی آئی پی گھنا ݙیساں۔ موٹر سائیکل زبردست کھڑن تے یار۔ جی، جی، ماشاءاللہ، سوہݨے موٹر سائیکل کھڑن تے۔ ٹھیک ہے یار، بس اے پتہ ہے، دکان والے ڳالھ کروں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ بھائی جان، کیا حال ہے؟ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے؟ آؤ لالا، ٻہو۔ ٹھیک ہے لالا، ٻہݨ ہے، ٹھیک ٻہݨ ہے۔ اوئے ہوئے ہوئے۔ کیا حال ہے لالا؟ ٹھیک ہے لالا، شکر ہے۔ چاہ پی تو بوتل۔ نہ، نہ لالا، کجھ نہیں سے پیندے۔ فل ودھیا لالا۔ تساں لالا پسند کرو موٹر سائیکل۔ اساں لالا موٹر سائیکل گھنݨ آیا سائیں، اے تہاݙا شو روم ہے؟ جی، جی، ݙیکھو موٹر سائیکل کھڑے ہن، او کھڑی ہے، اے کھڑی ہے، اے کھڑی ہے، نویں موٹر سائیکل کھڑی ہے۔ ٹھیک ہے لالا، اساں موٹر سائیکل ݙیہدے ہیں۔ ݙیکھو، ݙیکھو لالا۔ چیک کرو۔ آ سئیں ول۔ آؤ لالا، موٹر سائیکل ݙیکھو۔ چلو۔ ٹھیک ہے لالا، چیک کریں نا موٹر سائیکل۔ او اے ݙیکھو، اے کھڑے۔ ݙیکھو، چیک کرو، اے کھڑے، اے کھڑے تھیا۔ لالا، اے ہے جینوئن نا، اے موٹر سائیکل؟ جینوئن ہے، بالکل ٹھیک ہے۔ میکوں یار ایہو موٹر سائیکل چاہیدا، میں ایہو گھناں موٹر سائیکل۔ ایہو موٹر سائیکل پسند ہے تہاکوں؟ ہاں، ایہو پسند ہے۔ اے پسند نہیں آندا؟ کوئی نہ لالا، ایہو موٹر سائیکل پسند ہے۔ اچھا۔ جیڑھا پسند آ، او گھنو۔ ایہو موٹر سائیکل۔ اچھا۔ جی ہاں، ٹھیک ہے نا لالا، اے موٹر سائیکل؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، توں باہر کہہ رہے چیک کر گھنو۔ یار، اے مذاق ڳالھ ہے نا۔ اے شو روم والے تے دکان والے وی آہدے رہندے، آپ تسلی کر گھنے، چیک کر گھنے، میکوں طرح دے شوق والا مسئلہ ہے۔ چیک کر گھنو۔ یار، میکوں اعتبار ہے، میں نہ آہداں صحیح ہے، کیا؟ چلو، چیک کر گھنے، چیک کر گھنے، آپ کیوں ٹینشن؟ چلو، تیکوں شاہ خان مسئلہ لڳے، چلو، کر چیک۔ چلو، چیک کر۔ چیک کرو۔ یار، میکوں تاں اعتبار ہے، توں چیک کرا، کر یار۔ میں چیک کر ݙینا، آندا پیا۔ آخر میں ذرا مسئلہ نہ لڳے۔ چیک کرو، چیک کرو۔ ہاں، چیک کرو نا ذرا۔ جلدی آویں، جلدی۔ مسئلہ نہ لڳے۔ میں کہیا آویں جلدی لالا۔ میں آندا پیا ہوں، اے میں چیک کر ݙینا، آندا پیا۔ ہاں، جلدی آویں۔ آؤ جی لو، ٻہو۔ آؤ ذرا ٻہو۔ ٹھیک ہے لالا۔ اوئے۔ یہ ٹھیک لالا، شکر ہے۔ ٹھیک ہے۔ فرسٹ کلاس موٹر سائیکل ہئی چنڳا نا؟ چنڳا، بالکل۔ میکوں آیا ایہو پسند ہے موٹر سائیکل لالا۔ چیک کرݨ ڳیا ودے، چیک کر تے گھنو۔ ہاں، ہݨے آ ویسی۔ لالا، گھنٹہ تاں تھی ڳئے، بندہ تیرا ڄݨا آندا نہیں پیا۔ یار، آ ویندے، خیر ہے۔ چیک کرݨ ڳیا ودے، آ ویندے ہݨے، ٹینشن نہ گھن یار، چنڳا بندہ ہی ہو۔ یار، فون کر اوکوں کہ نہیں، پر بھڄ نہ ونڄے موٹر سائیکل چھکدے۔ لالا، میݙے کول اوندا نمبر کائنی وی اوں بندے دا۔ کمال ہے یار۔ یار، چنڳا بندہ لڳدا پیا، آ ویسی، ٹینشن نہ گھن۔ آ ویسی صحیح۔ ہاں، وی ادھا گھنٹہ، گھنٹہ پیا رہ آ ویسی۔ بھئی مارݨ کے شاخاں دا ہی کمزور ہے نا۔ چلو، چیک کر گھنسی۔ آ ویسی، آ ویسی، ٹینشن نہ گھن۔ لالا، 2 گھنٹے تھی ڳئے، اڄاں تیرا بندہ نہیں آندا پیا۔ یار، آ ویندے بندہ، خیر ہے، کوئی مسئلہ کائے نہیں۔ او چنڳا بندہ ہے، چیک کرݨ ڳیا ودے، آ ویندے۔ 2 گھنٹے ہو ڳئے پورے۔ آ ویندے لالا، آ ویندے، آ ویندے۔ ہݨے آ ویسی، 2 گھنٹے تھی ڳئے نا، ہݨے آوݨ والا ہوسی۔ لالا، 5 گھنٹے تھی ڳئے، تیرا بندہ نہیں آیا، سورج تلے لہہ ڳئے۔ او یار، اوئے ہوئے ہوئے ہوئے۔ کیا کراں، میݙے کول ایں بندے the number ہی کائے نہیں یار۔ اڳے میرے موٹر سائیکل والے ݙو ہی وار تھی ڳئے، پہلے چوری چھک ڳئی گھروں میݙے۔ اڄ میݙا ٻوہا کھڑکایا سی، بندہ چنڳا لڳدا پیا ہئی میکوں۔ موٹر سائیکل، میکوں تاں پیسے ݙیو میݙے موٹر سائیکل دے۔ او لالا، بندہ چنڳا نظردا پیا، نمبر کائے نہیں اوندا میݙے کول۔ تے میکوں گھن کے ݙیوݨ آیا تھا موٹر سائیکل۔ پیسے ݙیو، میݙے موٹر سائیکل چھک ڳئے، میکوں تاں پیسے توں ݙے۔ او دھاڑ اوئے، میں لٹا ڳیا یار، میں لٹا ڳیا یار۔ چلو کھڑ یار، میں کیا کراں ہݨ، عقیل بھرا کوں فون کرینداں۔ آہندے تیرے پیسے تیکوں ݙے ویندے۔ فون کر، فون کر۔ کتنے دا موٹر سائیکل ہے؟ اے 80,000 دا موٹر سائیکل ہے۔ ٹھیک ہے یار، میں اپݨے عقیل بھرا کوں فون کر گھناں، او آندا پیا۔ ہیلو، او لالا عقیل، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ او یار، میں ہک ٹھڳی دے متھے لڳ ڳیا، ݙو ݙیہاڑے پہلے میرا موٹر سائیکل چوری چھک ڳیا ہئی۔ تے او مدثر دا شو روم نی، اتھائیں کر میکوں گھروں آ کے سݙ ڳیا، تے آہدے شو روم توں ٻیا موٹر سائیکل گھنوا ݙیواں۔ میں تاں آکھیا چنڳا بندہ ہے، او ٻیا موٹر سائیکل توں چھک کے چلا ڳیا وی لالا عقیلا۔ ہݨ جیندی دکان ہے مدثر دی دکان، شو روم والا، او 80,000 دا موٹر سائیکل ہے۔ او 80,000 چا کے آ ونڄ یار، آ کے میݙی جان چھڑوا ونڄ یار، میں جنہیں ٹھڳیا ڳیا، ہائے او یار، میں لٹا ڳیا او یار، ہائے او یار۔ لالا، اے تاں بھلے زمانہ ہے، جیندے نال بھلا کیتے سے اوہو ݙنگیندے۔ میں اوکوں پولیس دے حوالے نہیں کیتا، او ساکوں ول ݙنگ کے چلا ڳئے وی۔ اوں بندے the number ہی کائنی ساݙے کول یار۔ ٹھڳیا ڳیا میں یار، لٹا ڳیا میں۔